شب ضربت ماہ رمضان، علی کا یہ کہنا ہے یہ زندگی بعد زہرا بخدا شکستہ ہے. یا علی یا روز و شب ویرانی، زندگی زندانی. روز و شب ویرانی، زندگی زندانی. زندگی باد زہرا خدا نہیں کٹتی، زندہ دور خدا نگہ دار کہ میں تہہ کرے دل فگار، خدا نگہ دار کہ میں مسافر شب زندہ دار، خدا نگہ دار کہ میں تہہ کرے دل فگار. ہائے علی یا علی، ہائے علی یا علی، ہائے علی یا علی، ہائے علی کو سمجھ جائے گا کوئی، کیا زینب کلثوم کو سمجھ جائے گا کوئی. کھاتی ہے پچھاڑے کی یتیمی کی گھڑی،